جهوليلال، منهنجو نالو سانيا ديوناڻي آهي. اچو ته مان توهان سڀني کي هڪ آکاڻي ٿي ٻڌايان. آکاڻيء جو نالو آهي هاٿي ۽ ڪيلي. هيء پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿي جو پير هڪ ڪيلي جي مٿان اچي ويو. ڀڳوان جي قدرت، اها ڪيلي هڪ تمام ننڍڙي گهٽريء مان هجڻ ڪري بچي وئي. ڪيلي هاٿي کي رڙ ڦاڙي چيو، مئا ماريا، ڏسين نه ٿو هلين، جيڪڏهن مان مري پوان ها ته منهنجي پيارن ٻچڙن کي ڪير سنڀالي ها؟ هاٿي ڪاوڙجي کيس چيو، آهين ته تر جيتري ۽ هلي آئين مون کي سيکارڻ. ائين چئي ڪري هاٿي پنهنجي سونڍ سان اهڙي ته ڦوڪ ڏني، اها ڪيلي اڏامندي اڏامندي هاٿي جي ڪن ۾ پئجي وئي. ڪيلي هاٿي جي ڪن ۾ چڪ پاتو. هيڏو سارو هاٿي سور وچان ٽپا ڏيڻ لڳو ۽ زمين تي ليٿڙيون پائڻ لڳو. ڪيلي هاٿي جي ڪن مان ٻاهر نڪتي ۽ چيائينس، ڏٺئي تماشو، مان آهيان ته تر جيتري، پر تو جهڙي وڏي پهاڙ کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀالي هلجين، هن دفعي توکي ڇڏي ٿي ڏيان. وڏا ڳالهه ڪندا آهن ته ان ڏينهن کان پوء هاٿي کي ڪيلي کان ايترو ته ڊپ ٿيندو آهي جو ڏينهن رات پنهنجا ڪن وڃڻي وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندا آهن. کيس ڊپ لڳندو آهي ته متان وري نه ڪيلي ڪن ۾ پئجي وڃي. نصيحت، ڪنهن کي به وڏائي نه ڪرڻ کپي. جئي جهوليلال.